اونکوں ڄاݨ عدم دی جد کائنی۔ بس مکدی ڳالھ آزاد مکاؤں، میݙے سئیں دے حسن دی حد کائنی۔ خدا دی ذات ڄاݨدی ہے۔ جناب یوسف پاک، اے کون یوسف پاک؟ معراج والی رات یوسف پاک حضور دے پچھوں نماز ادا پئے کریندے ہن۔ میں آہدا جے یوسف نے حضور دا جلوہ ݙٹھا ہوسے، منہ دے اندر انگلی پا کھڑا ہوسے، آہدے معراج دی رات اقصیٰ وچ بݨ جڑدے یوسف آ ٻیٹھے۔ معراج دی رات اقصیٰ وچ بݨ جڑدے یوسف آ ٻیٹھے۔ کنگھی ݙے کے ونگریاں زلفاں نوں، اکھ کجل دی دھار وی پا ٻیٹھے۔ او سمجھے آیا مصر ٻیٹھاں، ہن مصری ہتھ کڈھوا ٻیٹھے۔ لجپال ظفر جݙاں اقصیٰ آئے، منہ یوسف انگلی پا ٻیٹھے۔ یوسف نبی دے حسن کوں ݙیکھ کے مصر دے عورتیں کٹوائن اپݨے ہتھ، پر محمد کریم کوں جو حسن عطا کیتس، حضور دے حسن کوں ݙیکھ کے عرب دے لوگاں نے اپݨے گردناں کٹوا چھوڑے۔ اعلیٰ حضرت دے کر ٻول پئے، کیا فرمیندن؟ سب سے اولیٰ ہو اعلیٰ ہمارا نبی، پڑھیے، سب سے اولیٰ ہو اعلیٰ ہمارا نبی، سب سے بالا ہو اعلیٰ ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی۔ آج یوسف بھی ان کی غلامی میں ہے، آج یوسف بھی ان کی غلامی میں ہے، آج یوسف بھی ان کی غلامی میں ہے۔ تو نے دیکھا زلیخا ہمارا نبی۔ مصر دے عورتیں کٹوائن ہتھ یوسف نبی دا حسن ݙیکھ کے۔ اللہ پاک نے جو محبوب کوں حسن عطا کیتا، جݙݨ کیتے نے حضرت خبیب بن عدی کوں گرفتار، کافریں، بخاری شریف وچ بات موجود کھڑی ہے، لیکن اوے خبیبا، مٹھے محمد دے کلمہ چھوڑ ݙے۔ بندہ بݨ۔ لوہے دے پنجرے وچ قید کیتو نے، اس طرح معاذ اللہ قید کیتو نے، نہ آپ نہ کھڑے تھی سڳدے۔ ایویں قید کر تے جو ڳن جو ڄلو، حضور دے کلمہ آپے چھڑیسی۔ قید کر تے جو ڳن، علماء فرمیندن، 16 ݙینہہ دے بعد جو ہے نا، انہیں آکھیا، معاذ اللہ ثم معاذ اللہ، نبی پاک دا غلام اللہ کوں پیارا تھی ڳیا ہوسی۔ جیڑھے ویلے آئن نا، نبی پاک دے غلام دا چہرہ گلاب دے پھل آلی کار کھلدا پیا۔ نال انگوریں دا لچھا لٹکدا کھڑا۔ پچھے نے، وے خبیب، اے کیا؟ 16 ݙینہہ دے بعد آئے سے۔ انہیں آکھے، جیندی خاطر تساں میکوں قید کر ڳئے وے، او تہاکوں نہیں ݙیہدے ٻیٹھے، جیندی خاطر میں قید تھیاں، او محمد تاں ݙیہدا ٻیٹھے۔ اچھا، کلمہ چھوڑ ݙے، ورنہ جسم دے ٹکڑے ٹکڑے کر ݙیسوں۔ خدا دی ذات ڄاݨدی ہے۔ جناب خبیب پاک آکھے نے، خبیب، کلمہ چھوڑ ݙے، ورنہ تیرے جسم دے ٹکڑے ٹکڑے کر ݙیسوں۔ اکھیں وچوں نیر لڑھ ڳئے، نیر جاری تھی ڳئے۔ پچھے نے، خبیب، کیوں پیا روندیں؟ تیکوں موت دی دھمکی ݙتی ہے، موت دے ݙر کنوں پیا روندیں؟ فرمایا، نہ نہ، تساں نہ بھلا ڳئے۔ وت کیوں پیا روندیں؟ فرمایا، روندا تہوں پیاں، میݙے کریم رب نے میکوں ہک جان عطا کیتی ہے۔ میں چاہندا اے ہم، سوہݨا رب میکوں تے پچھن، خبیب، کلمہ کیوں نہیں چھڑیندا؟ سیدا ݙٹھا کیا ہے؟ سوچا کیا ہے؟ فرمایا، چن توݨی پہنچݨا سوکھا ہے، چن کول سݙاوݨا ٻئی ڳالھ ہے۔ چن توݨی پہنچݨا سوکھا ہے، چن کول سݙاوݨا ٻئی ڳالھ ہے۔ پاݨی زمین چوں ہر کوئی کڈھ گھندے، انگلی توں کڈھاوݨ ٻئی ڳالھ۔ سجھ چڑھدے چڑھدے لہہ ویندے، او دیگر تے ولاوݨ ٻئی ڳالھ ہے۔ انسان تاں کلمہ پڑھ گھندن، پتھریں کوں پڑھاوݨ ٻئی ڳالھ ہے۔ آہدے ہر سائنس دے تیز طیارے توں، او سورج دی ٹور زیادہ ہے۔ ایندا پندھ ہے مشرق مغرب تئیں، کر گھن بغور زیادہ ہے۔ ایہو سورج پچھلے پیرے آئے، او جیندی تپش دا شور زیادہ ہے۔ من ظفر حضور دی انگلی دا، کائنات چ زور زیادہ ہے۔ اور میں کہنا کہنا چھڑیساں۔ آکھے ول تیار تھی ونڄے، سولی ہے، سولی تے تیکوں لٹکیندے پئے۔ ٻولو تاں سہی یار۔ مسکرا پئے، لبیں تے مسکراہٹ آ ڳئی ہے، کھل پئے۔ آکھے نے خبیبا، پہلے تاں توں جیڑھا نا روندا پیا ہاویں، ہݨ کل کھلدا کیڑھی وجہ توں پئیں؟ فرمایا، کھلدا تاں پیاں، جیندی خاطر میکوں تساں ماراں پئے ݙیندے وے، او تہاکوں نہیں ݙیہدے ٻیٹھے، جیڑھے عربی لجپال دی خاطر میں ماراں کھاندا پیاں، آمنہ دا لال میکوں ݙیہدا ٻیٹھے۔ آہدے رب اپݨے یار کوں آپ پڑھائے، ہک طور دے نال دا پتہ ہے، لکھ میل پرے جیڑھی ڳالھ تھیوے، ہک ہر ہر ڳالھ دا پتہ ہے۔ کل گزری کل ایندے علم اچ ہے، ہر آوݨ سال دا پتہ ہے۔ دل دھڑکے ظفر جو سینے وچ، ایکوں دل دے حال دا پتہ ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ توجہ ہے سائیں؟ کلمہ نہیں چھوڑیندا حضور دا۔ فرمایا کائنا چھوڑیساں، سولی دے اُتے تیکوں چڑھیندے پیوں، کوئی آخری خواہش ہووی تاں ݙسا۔ فرمایا ہاں، آخری خواہش کیا؟ فرمایا میکوں ݙو رکعت نماز تاں ادا کرݨ ݙیو۔ یا نبی پاک دا غلام، اُتے تلواراں چاتی کھڑے پر رب دی نماز نہیں قضا پیا کرے۔ انہاں آکھیا ٹھیک ہے، پڑھ کے جلدی جلدی نماز ادا کیتی نے۔ اڳے میں خبیب، زندگی دی آخری رات، زندگی دی آخری نماز ہے، سجدہ لمبا کرے ہا، رکوع لمبا کرے، توجہ ہے یار، رکوع لمبا کرے ہا، میں دل تاں کریندا ہا، میں ایں وجہ توں سجدہ رکوع لمبا نہیں کیتا، میں کہ تساں موذی ہیوے، متاں سمجھو کہ محمد کریم دا غلام موت دے ݙر کنوں سجدہ لمبا کر ڳئے۔ سولی دے اُتے چڑھ ڳئے۔ رب کوں جان ݙے ݙتی نے۔ معلوم تھیا یوسف نبی دے حسن کوں ݙیکھ کے مصر دے عورتیں اپݨے ہتھ کٹوائن، پر محمد کریم کوں جو حسن عطا کیتے، حضور دے حسن کوں ݙیکھ کے عرب دے لوکاں نے اپݨے گردناں کٹوا چھوڑے۔ ہاں ٹھرے وے؟ ہاں ٹھرے، ہتھ بلند کر ݙیکھو، سبحان اللہ۔ بالکل تھی چکے۔ ہک نعرہ سݨو آخر دے نال، نعرہ تکبیر۔ ہاں، میں ایویں ٹھردا ونڄاں توڑ تک۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ اچھا، حافظ خادم صاحب، اے شودا محتاج، ٹھیک ہے سائیں، محتاج ہے تے غریب ہے شودا۔ تے اے نعت پڑھسی 2 منٹ، تمام دوست احباب، ایندی اماں وی شودا دی محتاج ہے، بھیݨ ہی ہے کہ او محتاج ہے۔ تے حضور دیاں نعتاں پڑھدے تے جیڑھا نا اے تساں لوگ خدمت کریندو، کم انہیں دا چل ویندے۔ اے نعت پڑھسی، تمام دوست احباب ایندی خدمت چا کرائے، رب وی راضی تھی پوسی، شاہ عرب وی راضی تھی پوسی۔